بۇ بىزگە ئىشىمىز سەپ قويغان ۋەتەننى قۇتقۇزۇش دەيدۇ. ۋەتەن قۇتقۇزۇش تۈركسەن دېگەن ئوخشاش. ئۇ ئاشۇ ۋەتەن. ئۇ ۋەتەن ھەممە مىللەت بار. خىتايمۇ بار. قالماقمۇ بار. ئاشۇ كوممۇنىستقا قارشى خىتايمۇ ياشايدۇ. شۇنىمۇ قۇتقۇزامسەن؟ ئاشۇنداق گەپتە ئەمدى. ئاشۇ قۇتقۇزامسەن دېسەڭ جاۋاب بېرەلمەيدۇ. ۋاي، مەن، مەن دېگىنى بىلەن 2018 مۇشۇ توغرۇلۇق تولا نېمە قىلىپ، ۋاي، ۋوي، توپتا ئۇچۇپ كېتىدۇ بۇ خەق. ئۇ توپ مېنىڭمۇ ئەمەس تېخى. خەقنىڭ توپى. ۋەتەن قۇتقۇزۇش توپىدا. ھە، قېرىندىشىم دېدىم. بۇ ۋەتەن قۇتقۇزۇش توپى دېگەن بىر ئاتاق بۇ. بۇ ئاتاق. بىزگە بىر ئەيسا پەيغەمبىرىمىز قۇرۇپ بەرگەن توپ ئەمەس بۇ. ۋەتەن قۇتقۇزۇش توپى دېگەن بىر ئاتاق. ئۇيغۇر مۇستەقىللىق دەپ توپ قۇرساڭمۇ، بۇ ئاتاق ئۇ. شۇنىڭ ئۈچۈن ما مىللەت نېمە بولاتتى؟ ئۆزەڭ قاراپ باق. ئۆزەڭ مىللەت، سەن مىللەت نېمە بولاتسەن؟ ئاقىۋىتىڭ شۇنداق چاتاق، شۇنداق يامان بولاتىدۇ. بۇنىڭدىن ئېغىر كۈن قالماس. بۇ خىتاي پەلسەپىسى بۇ. ۋەتەن قۇتقۇزۇش، ۋەتەن قۇتقۇزۇش. ماقۇل. ئۇ يەرگە غۇرتى كىردىڭ، ئۇ كوممۇنىست پارتىيە قېچىپ كەتتى. خەلققە قالدى. شۇما قۇتقازغىنىڭ؟ دېدىمدە مەن. دەپ غىت قىلىپ توپتىن چىقتى. ئۇنى دەڭ، بۇنى دەڭ، ئۇ يەردە ئۈچ ئادەم توغرا دەيدۇ، دېدى. 214 ئادەمدىن ئۈچ ئادەم توغرا گەپ قىلدىڭىز، دېدى. بىر كۈننىڭ ئىچىدە ئۈچ ئادەم. شۇ مەن دېدىم، ھەي، ئۇيغۇر مىللىتىم دېدىم. ھەي مىللەت، نادان مىللەت، ھەي مىللەت، ھەي مىللەت. كامپا قۇرۇۋالدى، كامپىغا ئەكىرىپ كېتىپتۇ دەيسەن. بۇ كامپ يوغىناپ كەتسە قانداق قىلىسەن دېدىم. بۇ كامپىغا نەچچە يۈز مىليون ئىنساننى سولاپ قويسا قانداق قىلىسەن؟ قەيەردە بار ئىكەن شۇ دەپ چۈشتى. ئىچكىرىدىكى زاۋۇت فابرىكا بار دېدىم. ئاغزىم چىققىنى بولدى يەنە. بۇنىكى مەن بۇنىڭدىن بۇرۇن نى، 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 نى گەپلەرنى قىلىۋەتكەن. چۈنكى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئىچىمگە سالغان ھەممە تېشىمنى چىقىرىپ بەردىم. بۇلار پەقەت چۈش كۆرۈۋاتىدۇ بۇ ساراڭ دېدى. مانا ھەقىقىي ئەمەلىيلەشتى بۇ ئىش. مانا ھېلىقى ماختايدىغان ئادەممۇ يوق. سەن ئادەم تىللايسەنكەن. ۋاي، بۇ سېنى سېتىۋاتسا، مېنى سېتىۋاتسا، ۋەتەن مىللەت سېتىپ بولدى. ۋاي، بۇ مىللەت سېتىپ بارسا، نېمە دەپ بۇلار باق-باق يېتەمدىم؟ ئۇنداق قىلمىسىلا دەپ كۈچەپ بەرسى. ئۇنداق قىلمىسىلا بوپتىكەن. قارى دەپ ئولتۇرامدۇ بۇ يەردە؟ ئەتىگە مېنىڭ نەۋرەم نېمە دەپ چوڭىدۇ ئۇ؟ مىللىتىنىڭ تايىنى يوق، ئانا تىلى يوق. ئۇ كىمگە تېگىدۇ؟ كىمنى ئالىدۇ؟ ۋەتەندىكى تارىختا، بىزنىڭ ئۇيغۇرلارنىڭ تارىخىدا بۇنداق ئادەمنى كۆرمىڭ ئۆتكەن. كۆرمىڭ خائىن، كۆرمىڭ قەھرىمان، كۆرمىڭ مۇشۇنداق سۆزلەيدىغان، كۆرمىڭى توپا كۆمۈلۈپ كەتتى. كۆرمىڭى. بىلسەم، بىلمىسەم. ھە. 1923-يىلىمۇ ماڭا ئوخشاش مانا سۆزلەيدىغان داۋۇت ساراڭ دەپ بىر ئادەم بوپتىكەن. بىر چوڭ قېرى ئادەم دەپ بىرسى. خائىن بەك تىللايدىكەندۇق. يامان بولدى، يامان ساڭىلا بولسۇن. يامان بولدى دېگەن. ساڭىلا بولسۇن يامان دەپ. شۇ ئادەم ئۆلگەندىمۇ پۈتۈن خەق يىغلاپ كەتتىكەن. ئىسىت، ئىسىت، ئىسىت. توغرا دەپتىكەن دەپ. ھە، نېمىگە؟ ئاشۇ ئادەم ئۆلۈپ كەتكەندىن كۈلۈپ، شۇنداق سۈپسۈزۈك چىرايى. مانا. نېمە بولدى ماقۇل؟ جەھەننەمگە كېتەن مادەم دەپ كۆكۈتۈپتۇ. مەزىن كۆكۈتۈپتۇ موللىغا. ئەي موللا، مەكىر ياقا سۆرەپ ئەكىرىپ، مانىڭ يۈزىگە قارا. ما دوزاخ بوپتۇ، جەننەتكە مېڭىپتىمۇ؟ پوككا تۆپىسى چۈشۈپ يىغلاپ كەتتى. ئاش موللا شۇنچىلىك ھەيپلاپ تىللاپ كەتتى. ئىسپاتىڭ يوق، نېمە دەپ ئۇنداق دەيسەن دەپ. چاتاق قىلدى مۇشۇنداق. شۇنىڭ ئۈچۈن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئىچىڭگە سالدىما، تېشىڭ چىقىرىشىڭ كېرەك. قۇرئاننىمۇ، ئاللاھنىڭ ھۆكمىنى ئوقۇغان دەم موللاممۇ تېشىغا چىقىرىش كېرەك. ئوقۇغىنى ئاشۇ كىتابنىڭ ئىچىدىكىنى تېشىغا چىقىرىش كېرەك. ئاشۇ مەكتەپكە بېرىپ، ئاشۇ بالىلارنى ئۆگىتىش كېرەك. يا بولسا مەچىت نامازدىن كېيىن ئاشۇ مەچىتنىڭ ئىچىدە ئوقۇتۇش كېرەك، ئۆگىتىش كېرەك. چوڭ كىچىك ھەممىسى، 7 70 ھەممىسىگە ئۆگىتىش كېرەك، ئاڭلىتىش كېرەك. ئاشۇ زېھنىگە سېلىش كېرەك، زىكىر قىلىش كېرەك. شۇ نامازنى ئىبادەت قىلىۋاتقان ئىنسان ئاللاھنىڭ مۆمىن بەندىسى، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئۈممىتى بولىمەن دېسە، شۇ نامازنىڭ خاسىيىتى نېمە؟ دۇئا. دۇئا نېمە تەلەپ قىلىدۇ؟ بىلىپ-بىلمەس قىلغان گۇناھلىرىدىن ئاللاھتىن تىلەيدۇ. ئەي ئاللا دەپ. بەرىكەت تىلىسەڭمۇ بولىدۇ، نېمە تىلىسەڭ ئاللاھتىن تىلەيسەن. ئەمما ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا نېمە تىلىسەڭ مەندىن تىلە، سەۋەبنى ئۆزۈڭ ئىزدە دېگەن. بىزنىڭ سەۋەبىمىز ئاللا، ئىككى، بىرى ئۆكۈز، بىرى ھېلىقى سېرىمۇ خىتاينى ئىككى دۈشمەن قىلىپ قويدى. بۇ سەۋەب ئامېرىكا بولدى. مىسالىگە، ئاللا ئۇنى كۆڭلىگە سالدى. مۇسۇلمانلار سېتىپ، خىتايدا پۇل جىق، زاۋۇت جىق دەپ سېتىپ ھالاك بولۇپ كەتتى. ئاشۇ مۇسۇلمانلار بىزگە بىر كۆزدە قاراپ قويمىدى، قولىنى ئۇزاتمىدى. قالغىنى ئاللاغا ئامانەت. قالغىنى ئاللاغا ئامانەت. ئەمما ئۆزىمىزمۇ ناھايىتى قالايمىقان بۇزۇپ كەتتۇق. ئامالسىز، چارىسىز قالدۇق. تىللاشتىن باشقا يول قويمىدى بۇلار. مانا ئەمدى ئامېرىكا پارلامېنت، نېمە، ياۋروپا پارلامېنتىنىڭكى، ئەمدى ياۋروپا ئەمدى دېموكراتىك نېمىسى، پارتىيىسى. ياۋروپا پارلامېنتى، ئامېرىكا دېموكراتىك پارتىيىسى، ئۇ خىتاي ئۈچۈن ئىشلەيدىغان. رابىيە قادىر ئۇنىڭغا رەھمەت دەپ دېگەن نۇرى تۈركەمنى تەبرىكلەپ چىقىپ. بۇ نېمە؟ مۇشۇ ۋەتەنپەرۋەرلىكمۇ؟ مۇشۇ ئۇيغۇرچىلىقمۇ؟ مۇشۇ مۇستەقىلچىلىقمۇ؟ ئۇ خوتۇن ئۇلىقى مەيسى پولوسىمۇ نېمە دېسە، بىرىنچى پولوسى. ئۇ خوتۇن بىرىنچى بولاپ كامپىغا ياردەم قىلغان. بىلىدۇ كىمنى سولايدىغانلىقىنى. ئۇ ئۇيغۇرنى يوقالسۇن دەۋاتىدۇ. پوداقچىلار ئۇنى بىرىمىسى يالاپ، كەينىگە پۇل دەپ. دۇنيا بانكىسىدىن پۇل ئالغان بۇ خوتۇن، خىتايغا قەرز پۇلى ھەل قىلىپ بەرگەن شۇ خوتۇن چىقىۋاتىدۇ ھازىر. شۇنىڭدا قانداق بولدى؟ ماقۇل. بىز ئەمدى قانداق؟ بىزنىڭ ھالىمىز نېمە بولدى؟ بۇ دەۋا قىلىۋاتقان ئۇيغۇرمۇ ئەمدى؟ ئاشۇ خوتۇن يېڭىپ چىقسا، ئۇ كامپىدىكىنى ئۇنتۇپ كەتتى دېگەن گەپ. بۇلار تۈركىستاننى نېمە قىلىپ قالسىچۇ؟ خۇدايا شۈكۈر قىلىڭلار. خۇن بەدىلى تۆلەيدىغان خىتاي يوق. نېمىگە؟ بۇ سېرىق شەپكە كىيىۋالىپ، قىزىل شەپكىنى تاشلاپلا. ئۇ يەردە 200 نەچچە يىل ياشاۋاتقان ھەممىسى ھوقۇق باراۋەر بولىدۇ. ۋاقىت مەن ئۇيغۇر دېسەڭ، بېشىڭگە، بۇرنۇڭغا، تۇمشۇقۇڭغا يەيسەن. سەن بۆلگۈنچىلىك قىلىدىغان ئىدى. ئەلۋەتتە، ئۇ تۈركىستان بولغاندىن كېيىن، ئۇ قانۇن نىزامنى چىقىرىپ قويىدۇ. ۋاقىت نېمە ئىش قىلىمىز بىز؟ ماقۇل. ئۇ يەردە نۇرغۇن پارتىيە بولىدۇ. 17، 18 پارتىيە. ھوقۇق باراۋەرلا. بىر فورمىدا بالىلار ياسىدى. نېمە دەپ باشلايدۇ مەكتەپنى؟ ماقۇل. قايسى تىلدا باشلايدۇ؟ ھەببەلە. مەسىلە بۇ. مەسىلە بۇ ئەسلى. بۇنى مەن ئوقۇمىغىنىم بىلەن ئۇ ياقتىن بۇ ياققا پىيقىدىپ مۇشۇ ئۆينىڭ ئىچىدە ئويلايمەن. بۇ بالا قازا ئالدىمىزدا ئاشۇنداق بولۇپ قالسا، خۇدايىم ساقلىسۇن. يا ئاللا، ئۇ كۈنلەرنى ھارام قىلسۇن. ئۇنىڭ ئۈچۈن بىز مۇستەقىل بولايلى، باراۋەر ياشايمىز. ئۇنى سېنى چىقىپ كەتىدىغان ھېچكىم يوق. زاتەن سىلەرمۇ لازىم. كوچا سۈپۈرىدىغانغا، كوچا تىكىدىغانغا، گۈللۈك نېمە قىلىدىغانغا، ئۇ يەر بۇ يەر ئىشلەر ئېغىر جىق باسىپ نېمە قىلىدىغان نۇرغۇن ئىشلار بار. بىلەن. بىز ئۇيغۇر مۇستەقىل بولۇپ قالساق، پۈتۈن دۇنيادىكى مۇسۇلمان ھەممىسى ئېقىپ كېلىدۇ. مالا ئەزىيەت چەككەن، جاپا تارتقان، قان كۆيگەن، ياش كۆيگەن، قىش يامغۇر قالغان مىللەت، يىغلىغان، بىزدەك يىغلىغان مىللەت. بىزغۇ ئانچە-مۇنچە ئۆلسەك، بۇلار شۇ 100 مىليون، مىليونلاپ ئۆلگەن مىللەت ماۋۇ. تارىختىن تارتىپ. بىر رەھىم بار بۇلارنىڭ دەپ كېلىدۇ. ھە، شۇ ۋاقىتتا كېيىن مېنىڭ سۆزلىگىنىم تېشىغا چىقىدۇ. كېيىن يازغۇچىسى چىقىدۇ. مۇستەقىل دەپ جەڭ قىلىۋاتقانلارنىڭ ئۇنىڭمۇ ئىسمى چىقىدۇ. ئۇنىمۇ يازىدۇ. ساتقانغىمۇ يازىدۇ كىتابقا. تارىخ دېگەن ئۆمۈر ئۆتەۋېرىدۇ، كېتىۋېرىدۇ. بۇ ھايات داۋاملىشىپ كېتىۋېرىدۇ. ئۆلدۈڭمۇ، ساڭا ئاخىر زامان دېمەك. قوپاپ باشقىدىن ھاياتتا جۈرئەت كېلىپ، ئۇ باشقىدىن قىلىمەن دېگەن يوق گەپ ئۇ. مۇشۇ ھاياتىمىز، ئۆمرىمىزنىڭ بارىدا، مۇشۇ ھەق يۈرۈشىمىزنىڭ بارىدا دەيدىغىنى دەپ، قىلىدىغىنى قىلىپ، ياخشى ئەمەل بىلەن، ياخشى نىيەت بىلەن ئۆلۈپ كەتسەڭمۇ، ئۇ دۇنيادا راھەت كۆرىسەن، مىللىتىڭمۇ، نەۋرە-چەۋرەڭ، پەۋرەڭمۇ، مۇشۇ ۋەتەندىكى ھەممىسى مېنىڭ نەۋرەم. ئاشۇلارنىڭ ياخشى كۈندە ئاش بوۋىمىز مۇشۇنداق قىپتىكەن، ما ئانىمىز مۇنداق قىپتىكەن. ھوپپا! ماشاللا! سەككىز جەننەت دېگەن شۇ.